تمام دوست احباب محبت نال، خلوص نال حضور دی ذات تے درود پاک چا پڑھو، جتنا حضور دے غلام تشریف فرما ہیوے۔ الصلاۃ والسلام علیک یا اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله صلاة دائمة۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا محبوب رب العالمین۔ حضرات گرامی، اڄ دی سوہݨی محفل، دلی دعا ہے خالق کائنات اپݨی بارگاہ دے اندر ایں پروگرام کوں، اس پاک محفل کوں مولا کریم قبول تے منظور فرماوے۔ جتنا حضور دے غلام تشریف فرما ہیوے، دور توں قریب توں، اللہ تعالیٰ کنے دلی دعا ہے، اللہ قدم قدم تے برکتاں عطا فرماوے۔ سٹیج تے ݙیہدے پئے وے، مجمع دے اندر وی ݙیہدے پئے وے، میݙی مسلک، میݙی جماعت دے مایہ ناز عالم دین، قاری قرآن تشریف فرما ہن، دلی دعا ہے اللہ تبارک و تعالیٰ انہاں دا سایہ ہما پایہ ساݙے سراں تے ہمیشہ قائم و دائم فرماوے۔ آمین آکھو اچی آواز نال۔ حکم فرمایا ہا میݙے برادر جناب غلام مصطفیٰ چشتی صاحب ہوریں نیازمند حاضری واسطے حاضر تھئے ہیں۔ اللہ تہاݙی حاضری، نیازمند دی غلامی، بے نیاز مالک اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ جتنا اس پروگرام دے اندر معاونین حضرات ہن، خدمت گزار ہن، اللہ تعالیٰ تمام دے دین ایمان اچ، مال رزق اچ اللہ مزید برکتاں عطا فرماوے۔ آمین۔ چند منٹیں دی غلامی ہے، میݙی غلامی توں بعد میݙی جماعت دے مایہ ناز عالم دین، قاری قرآن، شیر زبان، حضرت علامہ مولانا قاری محمد رفیق احمد صاحب باروی۔ الحمدللہ، اللہ تبارک و تعالیٰ نے اے جیڑھی سوہݨی آواز والی نعمت عطا فرمائی ہے، اللہ مزید سر کلام دے اندر برکتاں عطا فرماوے۔ آمین۔ انہاں دی حاضری ہوسی۔ آخر دے اندر میݙی جماعت، میݙی مسلک دے مایہ ناز عالم دین، مفتی اعظم، مفتی پاکستان، حضرت علامہ مولانا مفتی محمد کلیم اللہ صاحب سعیدی، جیڑھے جو علی پور خیر پور سادات توں تشریف گھن کے آوݨ والے ہن۔ انشاءاللہ انہاں دی حاضری ہوسی۔ دلی دعا ہے اللہ تبارک و تعالیٰ تمام دی حاضری اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ کافی دیر توں اے پروگرام جاری و ساری ہے۔ معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک محفل۔ اللہ تبارک و تعالیٰ سڄݨیں دا انتظام، سڄݨیں دی محنت، کوشش، کاوش، بے نیاز مالک اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ آمین آکھو اچی آواز نال۔ آمین، آمین۔ الحمدللہ، حضور دے عاشقیں دا، غلامیں دا کافی سارا مجمع ہے۔ ڈھلے نہ تھیوو، اچی آواز نال، محبت نال، خلوص نال مل تے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ، اللہ قبول فرماوے۔ محبت نال، خلوص نال حضور دی ذات تے درود پاک چا پڑھو، جتنا حضور دے غلام تشریف فرما ہیوے۔ درود ایویں پڑھو جیویں درود پڑھݨ دا حق بݨدے۔ عادت سمجھ کے نہ، بلکہ عبادت سمجھ کے پڑھو، کوئی زبان خاموش نہ رہے۔ پڑھو چا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى، إلى آخر الآية. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا، يا أيها الذين آمنوا، يا أيها الذين آمنوا، صلوا عليه، صلوا عليه، صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ من بندۂ صحابہ و آل محمدم، از صدق دل غلام بلال محمدم۔ ابوبکر ہمچوں کعبہ، عمر در طواف اوست، عثمان آب زمزم، علی حج اکبر است۔ نہ ایویں نہ، اگر ہاں ٹھرے تاں آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ، ذوق تے محبت نال وت وی آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مل کھری شے دا پوندا ہے۔ الاؤ چا اچی آواز نال۔ الحمدللہ جیڑھے وی آئے ٻیٹھے وے، آئے سارے کھرے ٻیٹھے وے۔ اچی آواز نال الاؤ چا۔ سبحان اللہ۔ مل کھری شے دا پوندا ہے، بھاویں پت ہووے، بھاویں پاݨ ہووے، او اتے مل نی وک سڳدا، توڑے جتنا ستھرا چھاݨ ہووے۔ اتھ حسب نسب دی لوڑ نہیں، اتھ حسب نسب دی لوڑ نہیں، بھاویں میر یا خان پٹھاݨ ہووے، مل رحمت اوندا پوندا ہے، جیکوں سئیں دی ڄاݨ سنڄاݨ ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ اچی آواز نال، محبت نال آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو ٻیا جسم لکاری نال، کپڑے نال کڄ ٻہو، اے جیݙی ٹھڈ یا اے جیݙی سردی نہیں، جتنا تساں سمجھی ٻیٹھے وے۔ اے چہرے ایویں سامݨے کر ٻہو، ہک دفعہ ایویں ہتھیں کوں بلند کر کے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ اڄݨ کئی ہتھ جھکن، اچی آواز نال مل تے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ ازل توں گھن تے ابد دے ݙینہہ تئیں خدا دے بندیں دی لائن ہک ہے۔ نہ اوہو الاوے جیڑھا لائن اچ ودے۔ نہ اچی آواز نال۔ ازل توں گھن تے، ازل توں گھن تے ابد دے ݙینہہ تئیں خدا دے بندیں دی لائن ہک ہے، جنون ہک ہے، سکون ہک ہے، اے رنج و راحت تے چین ہک ہے۔ علی دے اسم گرامی اندر جے غور کرو تاں عین ہک ہے۔ تہوں میں آہداں، تہوں میں آہداں، تہوں میں آہداں، خدا دی ساری خدائی دے اندر یزید ڈھیر ہن، حسین ہک ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ حسین، واہ واہ۔ جیڑھے ہک منیندے وے اچی آواز نال، نہ ایویں نہ، ہتھیں کوں بلند کر کے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ محبت نال وت وی آکھو چا واہ حسین۔ واہ حسین۔ ذوق نال وت وی آکھو چا واہ حسین۔ واہ حسین، واہ حسین، واہ واہ حسین۔ توجہ ہووے تاں ہک ٻیا وی جملہ پڑھی ڄلاں۔ نہ اچی آواز الاؤ چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، منہ بولتا قرآن حسین ابن علی ہے۔ ویسے تو مسلمان کی پہچان ہے کلمہ، پر کلمے کی پہچان حسین ابن علی ہے۔ کون حسین؟ توجہ ہووے تاں جملہ عرض کیتی۔ سڄݨیں کنے الحمدللہ حفاظ حضرات، قراء حضرات، میݙی جماعت دے علماء حضرات تشریف فرما ہن، انہیں کنے دعا گھنݨ دی خاطر۔ ول حکم وی تھئے برادران دا، ہیں ڳالھوں اے جملے تہاݙی خدمت دے اندر پیش پیا کرینداں۔ محبت نال آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ نہ ذوق نال وت وی آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیندی تخت یزید تے تک نہیں پئی، او پیر حسین نواب ہے۔ جئیں 121 تیراں دا ݙتا صبر دے نال جواب ہے۔ جئیں اپݨے چھیواں ٻچڑے دے لایا لہو دے نال خضاب ہے۔ او ایندے ذکر اچ ظفر جو ہنج نکلے تاں کئی سو نفل ثواب۔ بڑی مہربانی۔ اللہ تبارک و تعالیٰ تہاݙا الاوݨ ٻولݨ بے نیاز مالک اور خالق اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ آمین۔ اڄ دا اے پروگرام محتاج تعارف نہیں، ہر بندہ ڄاݨدے۔ شب معراج دا اے سوہݨا پروگرام ہے۔ اللہ تبارک و تعالیٰ دوستیں دا انتظام اہتمام، سڄݨیں دی کوشش کاوش، بے نیاز مالک اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ آمین۔ الو چا اچی آواز نال۔ بڑے بڑے سوہݨے علماء حضرات تشریف گھن وی آئن، گھن کے آوݨ والے وی ہن۔ اللہ تمام دی حاضری اپݨی بارگاہ وچ قبول تے منظور فرماوے۔ حضرات گرامی، اے صرف پروگرام بݨایا ڳئے، صرف شعبدہ بازی دی خاطر نہ، ݙکھالے دی خاطر نہ، واللہ اللہ تے اللہ سوہݨے دے پاک رسول دی رضا دی خاطر۔ الو چا اچی آواز نال۔ سبحان اللہ۔ محبت نال آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ سوہݨے پاک محبوب دی محبت عطا فرماوے۔ آمین۔ الو چا۔ جتنا حضور دے غلام ٹر آئے وے، اللہ سوہݨا قدم قدم تے برکتاں عطا فرماوے، دین ایمان دی خیر فرماوے، کاروبار چ اللہ سوہݨا مزید برکتاں عطا فرماوے۔ آمین۔ آکھو چا اچی آواز نال۔ حضرات گرامی، دور توں قریب توں سڄݨ ٹر آئے وے۔ اللہ تبارک و تعالیٰ صدقہ حضور دے سوہݨے معراج مبارک دا بے نیاز مالک تمام دے قدم قدم تے برکتاں عطا فرماوے۔ حضرات گرامی، اے سوہݨا مہینہ معراج مبارک دا الحمدللہ اے گزرے تے گزردا پئے۔ حضور دے معراج مبارک دے ذکر پاک سݨدے رہ ڳئے وے کہ ساݙا نبی حسنین کریمین دا پاک نانا نبی، پاک زہرا سائیں دا بابا نبی، معراج پاک اللہ تبارک و تعالیٰ نے حضور کوں معراج مبارک کرائے، پاک رب نے پاک محبوب کوں اپݨے کول سݙوائے۔ اے تہاݙے میرے بے نیاز رب دے فرمان وی ہے تے اللہ دے سوہݨے پاک قرآن دا فیصلہ وی ہے۔ الو چا اچی آواز نال۔ مقصد کیا ہا حضور کوں سݙاوݨ دا؟ مقصد کیا ہا؟ لا اقسم بہذا البلد دی ٹور ٹرݨ والا پاک محبوب آسمانیں دی سیر کراوݨ دا۔ ہک ݙیہاڑے حضور پاک آرام فرما ہن، سکون فرما ہن۔ بے نیاز رب نے حضرت جبریل علیہ السلام کوں فرمائے، جبریل، یا رب جلیل، ونڄ اے پاک محبوب دے امت دے حال چا ونڄ، کردار چا ونڄ، تساں تاں آرام پئے فرمیندو، اے تہاݙی امت دے کردار، اے تہاݙی امت دے حال ہن۔ جیڑھے ویلے حضرت جبریل علیہ السلام آئے، حضور دی خدمت دے اندر آ تے سلام وی پیش کیتے نے، بے نیاز رب دا پیغام وی، اور او اعمال نامہ ݙکھائے نے۔ تے جیڑھے ویلے حضور امت دے کردار ݙٹھن، امت دے حال ݙٹھن، حضور دے اکھاں وچ ایویں آنسو جاری تھئن۔ تہاݙے تے میرے سوہݨے پاک محبوب دے آکھو جیڑھے ویلے آنسو جاری تھئن، حضور دی رو رو تے ݙاڑھی مبارک ہنجویں نال تر تھی ڳئی ہے۔ پچھے جیڑھے ویلے امت دے حال تے کردار ݙٹھے نے، پچھے ذکر وی امت دا ہا، آکھو فکر وی امت دا ہا۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، الو چا اچی آواز۔ نعرۂ رسالت۔ پچھے ذکر وی امت دا، پچھے فکر وی امت دا ہا۔ رات تاں اللہ دی عبادت اچ، ݙینہہ تاں اللہ دی عبادت اچ، جیڑھا ٹائم ہا تاں اللہ دی سوہݨی عبادت کریندے رہ ڳئے۔ عالم اے ہا، آکھو آپ عبادت کریندے کریندے، بزرگانِ دین فرمیندن، کتابیں دے اندر اے بات آندی ہے، حضور دے پنڈلے مبارک تے ورم چڑھ آئی ہے، حضور دے، آکھو آپ دے قدمین مبارک تے ورم چڑھ آئی ہے۔ جیڑھے ویلے آکھو اے حال تھئے، بے نیاز رب برداشت نہیں کیتا، کیونکہ او محب ہے، محبوب، سوال تہاݙا میرا پاک محبوب ہے۔ آکھو جیڑھے ویلے محبوب دا اے حال تھئے، محب برداشت نہیں کر سڳیا۔ اوں ویلے حضرت جبریل کوں فرمائے نے، ونڄو پاک محبوب دی خدمت اچ عرض کرو، رب دا پیغام گھن کے ونڄو۔ آکھو پچھے تہاکوں اعمال نامہ جو، آکھو اے حال امت دے ݙکھائن، پچھے تساں امت دے فکر دے وچ پئے ڳئے وے، اپݨی طبیعت دا خیال تاں کرو۔ آکھو چلو کجھ لحظہ آرام کرو۔ توجہ ہے؟ اللہ، سبحان اللہ۔ تکبیر۔ نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ خلافت۔ حق چار یار۔ الحمدللہ، قبلہ باروی صاحب اور اوندے صاحبزادے تشریف فرما ہن، میں گزارش کریساں اڳاں تشریف گھن آسن۔ آؤ حضور، اچی آواز نال آکھو چا سبحان اللہ۔ نہ ذوق نال وت وی آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ تبارک، عالمِ دین بݨدے پئن۔ اللہ تبارک و تعالیٰ اپݨے فضل و کرم دے نال انہیں دے علم دے اندر اللہ مزید برکتاں عطا فرماوے۔ آمین۔ آمین آکھو چا اچی آواز نال۔ اللہ آمین۔ نہ ذوق تے محبت نال وت وی آکھو چا۔ آمین۔ نہ ذوق نال آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور عرض کریندن، ربا، چلو ادھا رات دے ݙو حصے جو کراں، رات دا کجھ حصہ آرام تے کجھ حصہ عبادت، وت اتنا ادھی امت بخشیسیں۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ بہرحال لمبی چوڑی بات عرض نہ کراں، مختصر، کیونکہ علماء کافی تعداد دے اندر تشریف فرما ہن، لمبی چوڑی بات عرض نہ کریجے۔ جو وت مضمون ذمے لڳے، او وی تہاݙی خدمت دے اندر پیش کرݨے۔ محبت نال آکھو چا سبحان اللہ۔ امت دے حال تاں ݙٹھی کھڑے وے، ہݨ ایویں چا کریندے ہیں، معراج دا بہانہ چا بݨیندے ہیں۔ محبوبا، تہاکوں میں اپݨے کول سݙوینداں، آکھو امت دے حال، امت دے کردار وی ݙٹھی آندے وے، میں رب دی رحمت دے دریا وی ݙیکھو چا۔ الاؤ چا، نہ اچی آواز نال۔ بے نیاز مالک ہر مسلمان کوں سوہݨے پاک قرآن دی محبت عطا فرماوے۔ کیڑھا کیڑھا مقام تہاݙی خدمت دے اندر عرض کریندے، جیڑھے ویلے پاک محبوب کوں بے نیاز رب نے اپݨے کول سݙوائے، حضور دا جیڑھا معراج ہے، آکھو اے وی حضور دا معجزہ پاک ہے، حضور دا دنیا دے اتے آوݨ وی معجزہ، آکھو وت اعلیٰ مکان تے تشریف گھن ونڄݨ وی، اے وی تہاݙے میرے سوہݨے نبی دا معجزہ ہے۔ ہیں ڳالھوں پاک رب نے سوہݨے قرآن دے اندر ارشاد فرمائے، سبحان الذی أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی آواز نال آکھو چا سبحان اللہ۔ اے جیڑھا سوہݨا پاک محبوب شان والا ہے۔ قبلہ باروی صاحب تہاکوں معراج سݨویسن۔ میں ہک جملے تہاݙی خدمت دے اندر اے چند جملے پیش پیا کرینداں۔ اللہ سوہݨے قرآن دی محبت عطا فرماوے۔ آمین آکھو چا اچی آواز نال۔ اے جیڑھا حضور شان والا، اے جیڑھا حضور مقام والا۔ توجہ فرمیسو، قبلہ آزاد شاہ صاحب لکھ ڳئے، اے کدی نظر اٹھا، کدی نظر جھکا، کدی نظر ملا تے لٹ گھندے، کدی قدم ودھا، کدی قدم ہٹا، کدی قدم ٹکا کے لٹ گھندے، کدی ہتھ کوں ہلا، ہتھ ہتھ وچ پا، کدی ہتھ چھڑوا تے لٹ گھندے۔ آزاد کتھاؤں نسے بچ سڳدے، ہر ناز ادا تے لٹ گھندے۔ سبحان اللہ۔ اچی آواز نال آکھو چا سبحان اللہ۔ اے جیڑھا سوہݨا مٹھا عربی ہے، اللہ ایں پاک محبوب دی محبت عطا فرماوے، اللہ حضور دا پیار عطا فرماوے، حضور دی نسبت عطا فرماوے۔ جیکوں جیکوں حضور دے نال پیار تھئے، اتھاں قومیت دی بات نہیں، اتھاں شخصیت دی بات نہیں، اتھاں رنگت دی بات نہیں، اتھاں وݙے دی بات نہیں۔ قوم دا جون وی ہا، رنگ دا جیڑھا وی ہا، بھاویں کالا یا بگا ہووے، ہا تاں رنگ دا کالا، ہوٹھ موٹے ہن، زبان چچڑی ہئی، دل دے وچ حضور دا پیار ہا، حضور دے نال نسبت جو ہئی، حضور دے نال محبت جو ہئی۔ توڑے جو امیہ ظالم ظلم کریندا رہ ڳئے، حضرت بلال دی سوہݨی زبان دے اتوں یا ذکر خدا ہا یا ذکر مصطفیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ، واہ، واہ۔ اچی آواز نال۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مزہ نہیں آیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ یا ذکر خدا ہا یا ذکر، اللہ تاں چا۔ نا، اچی آواز نال سارے مل تے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھے ویلے ذکر خدا تے ذکر مصطفیٰ کیندی زبان تے؟ حضرت سوہݨے بلال دی پاک زبان دے اتے۔ پچھے امیہ ظالم الا پئے، اوں آکھے، بلال، میں تیکوں خرید کر آیاں، میں تیرے پیسے بھر آیاں، میں تیکوں مل گھن آیاں۔ ذکر خدا تے اوندے محبوب دا کریندیں، اے ذکر کرݨا بند کر ݙے، اے ذکر کرݨ چھوڑ ݙے۔ یا او ظالم دا الاوݨ ہا، اڳوں کوئی ملاٹا لباس نہ ہئی، اڳوں کوئی سچا تے پکا حضور دا عاشق ہا پیا، حضرت بلال سوہݨا ہا پیا، یا اوندا ایہو الاوݨ ہا۔ حضرت بلال مسکرا تے فرمیندن، ظالما، میں من گھنداں، توں خرید کر آئیں، میں من گھنداں، پیسے بھر آئیں، توں میکوں مل گھن آئیں، توں میݙی جان دا مالک تاں تھی سڳدیں، پر ایمان دا مالک پاک محمد دی ذات ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ الاؤ چا اچی آواز نال۔ سبحان اللہ۔ حضور دے عاشق لکھ چھوڑے کہ اساں ازل توں جیندے ناں تھئے ہیں۔ جیڑھا جیڑھا ناں تھیا ٻیٹھے اوہو چا الاوے۔ اساں ازل توں جیندے ناں تھئے ہیں، ساݙا ابد وی ہوندے ناں راہسی، نسے ݙردے وقت دے تلخی توں۔ توجہ ہے۔ بھاویں دھپ راہسی، بھاویں چھاں راہسی، اے ساݙے من دی کوئل کوکسی پئی، توڑے کانویں دی کاں کاں راہسی، ساہ جے تئیں بت وچ رحمت ہے، ساݙے لب تے سئیں دا نظر۔ اچی آواز نال آکھو۔ اے جیڑھے شان والا پاک محبوب رب نے تہاکوں اساکوں ݙتے۔ اللہ ایں سوہݨے محبوب دی محبت عطا فرمائے۔ لوک تاں ڳالھیں کریندن حضور دے، حضور کوں دیوار دے پچھوں دا علم نہیں، حضور کنے اختیار نہیں۔ اے حضور دا اختیار نہ ہا جیڑھا درخت کوں ٹریندا کھڑے، لتھے سورج واپس ولیندا کھڑے۔ توجہ ہے نا، اچی آواز نال۔ اے حضور دا اختیار نہ ہا جیڑھے لوکیں ڳالھیں کیتن حضور دے شان دے بارے، حضور دے مقام دے بارے۔ ایں ڳالھ تاں بے نیاز رب فرمیندے، میݙا محبوب آ، مونجھے تھیوݨ دی لوڑ کائنی، پریشان تھیوݨ دی بات کائنی۔ ڳالھ ایویں ہے، آکھو تساں ذرا ہک ایویں دیر تک کرو، آکھو میں تہاݙا مقام تے شان، آکھو مزید بلند فرما چھوڑینداں۔ جیڑھے ظالم آکھن نبی کوں دیوار دے پچھوں دا علم نہیں، ایویں کریندے ہیں، معراج دا بہانہ چا بݨیندے ہیں۔ مسجد اقصیٰ ہوسے، تمام انبیاء رسول مقتدی، پاک محبوبہ توں امام ہوسے، تیرے ویلے امامت توں آکھو نماز پڑھا گھنسے، باقی میں سونے تے چاندی دے سیڑھیں دا انتظام تھیسے، توں پرواز کریسے۔ پہلا آسمان تلے ہا، نبی دے قدم اتے ہن، ݙوجھا آسمان تلے ہا، نبی دے قدم اتے ہن، تریجھا آسمان تلے ہا، نبی دے قدم، توجہ ہے۔ چوتھا آسمان تلے ہا، نبی دے قدم اتے ہن، پنجواں آسمان تلے ہا، نبی دے قدم اتے ہن، چھیواں آسمان تلے ہا، نبی دے قدم اتے ہن، ستواں آسمان تلے ہا، سدرۃ المنتہیٰ تلے ہا، عرش عظیم تلے، عرش مکین تلے، عالم جبروت تلے، عالم ملکوت تلے۔ بے نیاز رب فرمیندے، میرا مٹھا عربی آ، اور ایویں چاہے ساری کائنات تلے ہے پئی، تے پاک محبوب دے قدم اتے ہن پئے، محبوبا، پار وی ݙیکھ ٻیٹھا، اروار۔ اچی آواز نال۔ نہ ٹھرے ہاں تاں ہک دفعہ آکھو چا۔ نہ ول وی آکھو چا سبحان اللہ۔ جیڑھا بندہ درمیان اچ دیوار جو ہووے قبلہ، جیڑھا دیوار دے اوتوں ٻیٹھا ہووے، پار آلے کوں نہیں ݙیکھ سڳدا۔ تے جیڑھا دیوار دے پاروں کھڑا ہووے، او الاؤ تاں چا۔ نہ تساں الیسو تاں میں کجھ۔ جیڑھا دیوار دے اوروں ٻیٹھے، اروار ٻیٹھے، او پار آلے کوں، جیڑھا پار ٻیٹھے او، تے جیڑھا بندہ دیوار دے اتے چڑھ ٻہے، پار ہی ݙیہدا ٻیٹھے، اروار ہی ݙیہدا ٻیٹھے۔ اچی آواز نال آکھو چا سبحان۔ ایں وجہ واسطے بے نیاز رب نے اپݨے کول سݙائے۔ اللہ فرمیندے ہن ساری کائنات تلے ہے، تیں پاک محبوب دے قدم الاؤ تاں چا۔ پار ہی ݙیکھ ٻیٹھا، اروار ہی ݙیکھ ٻیٹھا، انہیں ظالمیں دا میں منہ بند کر چھوڑن، جیڑھے آہدن نبی کوں دیوار دے پچھوں دا علم۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ الحمدللہ ثم الحمدللہ۔ قبلہ باروی صاحب دے نال دے رفیق سفر، میری مسلک، میری جماعت دے عالم دین، خطیب پاکستان، شیریں زبان حضرت علامہ مولانا محمد قاسم نظامی صاحب، مل تے آکھو چا سبحان اللہ۔ نہ اچی آواز، بسم اللہ۔ حضور دی خدمت دے وچ ہک اعرابی ہے۔ کون ہے؟ الاؤ چا۔ نہ سارے اچی آواز نال۔ ہک اعرابی جو آئے، اڄݨ نبی نے کلمہ نہ ہن پڑھیا۔ حضور دی خدمت اچ آ تے عرض کریندے، حضور میکوں کلمہ پڑھاؤ۔ الاؤ، اچی آواز۔ کیا پڑھاؤ؟ نہ اچی آواز نال۔ میکوں کلمہ پڑھاؤ۔ حضور اوکوں کلمہ پڑھائیں۔ دائرہ اسلام دے وچ او داخل تھئے۔ حضور دی خدمت اچ عرض کریندے، حضور اے فرماؤ، کلمے توں علاوہ ٻئی وی کئی شے ہے؟ نہ الاؤ چا، اچی آواز نال۔ کلمے توں علاوہ ٻئی وی کئی شے ہے؟ حضور فرمیندن، ٻیاں ہن پنج نمازاں۔ کتی؟ جیڑھے پڑھدے رہندے اوہے چا الاؤ۔ اللہ پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین آکھو چا اچی آواز۔ پنج نمازاں، حضور جیڑھے فرمائے تاں پنج نمازاں، حضور دی خدمت اچ عرض کریندے، حضور میݙے کنے تاں پنج نہیں پڑھیاں۔ کم کار ہوندن، مصروفیات ہوندن، میں پنج نمازاں کوئی نہ پڑھساں۔ ہک دفعہ، ݙوجھی دفعہ، ترائے مرتبہ جیڑھے آکھن تاں میں انہیں پنجیں دے وچ ݙو پڑھساں۔ کتی؟ حضور فرمیندن، چلو توں ݙو پڑھیں، ݙو دا وعدہ پکا ہے۔ توں ہے ݙو پڑھیں، خدا ڄاݨے تے ایݙو مصطفیٰ ڄاݨے۔ جوان ایہو کجھ وعدہ حضور نال کر کے تے او ٹرے، صحابہ الا پئے۔ حضور ٻنہیں واسطے پنج نمازاں، ایندے واسطے اوں آکھیا جو ہے اتنا رعایت کر چھوڑی وے۔ توجہ ہے۔ حضور فرمیندن، جیڑھا کجھ میں ڄاݨداں تساں نہیں ڄاݨدے۔ اے نواں بندہ ہے، نواں سلیڑو ہے، اسلام دے وچ آندا پئے۔ اوں آکھیا جو ہے میں ݙو پڑھساں۔ میں رب دے ݙتے ہوئے علم نال سوہݨا محمد ݙیہدا ٻیٹھا ہاں، جیڑھا ݙو دا وعدہ کر کے ویندا پئے تاں جیڑھے ویلے نماز دی تیاری کریسی۔ توجہ، کیا کریسی؟ نماز واسطے وضو بݨیسے، کعبے والے پاسے منہ کریسے، رکوع وچ ویسے، سجدہ کریسے، نماز دے وچ جیڑھے ویلے ڈنگا ݙوڑا تھیسی تے چس آسی، جیڑھے ویلے ہک ادا کر کھڑسی، ول ٻئی نماز دی تیاری کریسی۔ او نماز جیڑھے ویلے ݙوجھی ادا کر گھنسی، ول چس آسی، ول تریجھی نماز دی تیاری کریسے۔ میں محمد رب دے ݙتے ہوئے علم نال ݙیہدا ٻیٹھاں، جیڑھا ݙو دا وعدہ کر کے پیا ویندے، ایں نمازاں پنج ادا کر ݙیاں۔ پہنچے برادری تے برادری ہے ݙوجھی۔ توجہ ہے۔ اوں آکھے پڑھے نبی دیاں کلمہ؟ جیا۔ کئی ٻئی شے وی گھن آئے؟ اوں آکھے ݙو نمازاں، ٻنہیں واسطے پنج ہن، توں ݙو گھن آئے۔ اتنا رعایت کر چھوڑی ہوئی۔ اوں آکھے ڳالھ اتھاں رعایت والی بات نہیں، توجہ، اتھاں رعایت والی بات نہیں، ڳالھ اے ہے وعدہ، کیونکہ میں ہر شے، میرا دماغ ہی ہے، بھیجا ہی ہے، ہر شے سمجھدا۔ ڳالھ اے ݙیکھݨی ہئی، چھڑا اوہو نبی سݙویندے، اختیار ہس یا کائنا۔ آکھو چا اچی آواز نال۔ اللہ نے اے جیڑھا سوہݨا محبوب عطا فرمائے، اللہ ایں پاک محبوب دی محبت عطا فرماوے۔ محبوب شان والا، محبوب دے صحابہ وی، الاؤ، تے محبوب دی آل پاک وی شان والی۔ بھائی دا حکم تھیا ہا، چلو ہک جملہ سݨواواں چا، اچی آواز نال مل تے آکھو چا سبحان اللہ۔ حضور دی آل پاک، حضور دے صحابہ ہوون، انہیں وی دین دی خاطر جاناں ݙتیاں، دین دی خاطر دولت قربان کیتی نے، ٻچڑے قربان کیتے نے۔ تے آکھو حضور دی آل پاک، انہیں وی اگر وطن چھوڑݨا پئے تاں چھوڑیے نے۔ مدینہ، الاؤ، او پاک مدینہ، جیڑھا ڄمیا وی حسین مدینے وچ ہے، پلیا وی حسین مدینے وچ ہے۔ مکہ پاک 19 یا 21 منزلاں طے کیتے نے، قربانیاں ہن، تھیندیاں رہ ڳئے۔ آکھو رب منگدا رہ ڳئے، حسین ݙیندا رہ ڳئے۔ الاؤ چا، نہ جیندے سینے وچ حسین دی محبت ہے، اچی آواز نال۔ خالق کائنات، بے نیاز مالک، سوہݨے پاک حضور دی آل دی محبت عطا فرماوے۔ لمبی چوڑی بات عرض نم کریندا، میݙے حضرت بھرا تشریف فرما ہن، انہیں دی وی حاضری تھیوݨی ہے۔ ایویں مختصر جئی غلامی پیش پیا کریندا۔ سوہݨے نبی دی آل پاک، حضور دی آل پاک دا شان اے ہے، متݨ کہیں دے ذہن دے اندر بات آوے، صرف ݙوہڑے دے اندر ہے، صرف قصیدے دے اندر ہے، نا نا، اللہ بے نیاز نے سوہݨے قرآن دے اندر ارشاد فرمائے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اہل البیت، ویطہرکم تطہیرا۔ مل تے آکھو چا سبحان اللہ۔ اللہ سوہݨا آباد تے شاد فرماوے، اے لنگر حسینی بے نیاز قبول فرماوے۔ آمین آکھو چا اچی آواز نال۔ ٻئے مقام تے بے نیاز رب نے اعلان فرمائے، ویطعمون الطعام علی حبہ مسکینا، مسکینا و یتیما و اسیرا۔ نہ اچی آواز نال آ تاں، نہ ذوق نال۔ اللہ ہی سوہݨے قرآن دی محبت عطا فرماوے۔ سوہݨے قرآن دی خاطر پندھ کیتے نے، دین دی خاطر مدینہ چھوڑے نے، دین دی خاطر منزلاں طے کریندے رہ ڳئے نے، پھل تے گل قربان کیتے نے۔ ہیں ڳالھوں لکھݨ والے لکھ چھوڑے کہ قسم خدا دی، آل نبی دا تے ہک ایجھیاں دامن پر ہا، جئیں موتی دو دید بھلو بے عیب تے خالص در ہا۔ اکبر، اصغر، عون، محمد تے عباس وفا دا گر ہا، جئیں آخر باقی جنت گھدی، ہکو پیر حسین دا حر۔ نہ اچی آواز نال۔ حضور دی آل پاک دی محبت عطا فرماوے۔ کیڑھے کیڑھے جملے عرض کریجن، توجہ فرمیسو، میݙے بھرا دا حکم ہے، حکم دی تعمیل پئی تھیندی ہے۔ جیڑھے ویلے حسین پاک دی شہادت the time آئے، حسین پاک دا سینہ مبارک ایویں پروݨ دی مانند تھیا پئے۔ جیڑھے ویلے شمر پلیت سامݨے آ کھڑے، آکھیس میں تیݙا سر دھڑ توں جدا کرینداں۔ پیر حسین فرمائے، ذرا پُر تے ہٹ کھڑ۔ آکھو اے جیڑھا ٹائم ہے، اے دیگر دا وقت ہے، اے دیگر دی نماز the time ہے، اے او نماز ہے جیڑھی رب کوں وی ݙاڈھی پیاری ہے، نانے پاک مصطفیٰ کوں وی ݙاڈھی۔ پیاری ہے۔ ذرا پر تے تھی کر، حسین دا ایہو فرماوݨ ہا، آکھو شمر الاؤ پئے، تہاݙا جسم، تہاݙا سینہ پرون دی مانند تھیا پئے، خون دے فوارے جاری ہن، تہاݙے نانے دی شریعت ہے۔ ہیں ڳالھوں تہاݙے نانے دی شریعت دا مسئلہ اے ہے، جیڑھے جسم دے وچوں خون نکلے تے ٹر پووے، چل پووے، آکھو وضو نہیں رہندا، جݙݨ وضو نہیں ہوندا، نماز وی نہیں تھیندی۔ یا ایہو ظالم دا الاوݨ ہا۔ تہاݙے میرے پیر حسین فرمائے نے، ظالما، توں کیڑھی نماز دی ڳالھ کھڑا کریندیں؟ جیڑھی نماز دی ڳالھ توں کھڑا کریندیں، اڄ حسین او نماز نہیں پڑھݨی، اڄ حسین عشق دی نماز پڑھݨی ہے۔ اچی آواز نال۔ حسین اڄ عشق دی نماز پڑھݨی ہے۔ توجہ فرمیسو، ٹائم کیسا ہوسے، جیڑھے ویلے ایہا بات تھئی ہے، آکھو حسین کوں آہدے شمر پلیت، آکھنے جیندے ماݨ کریندا ہاویں، جناب حضرت غازی عباس دے، میرا وفادار بھرا ہے۔ ہݨ سݙ مار، سݙ مار اپݨے وفادار غازی کوں۔ اے کون غازی ہے؟ توجہ ہووے تاں جملہ عرض کیتی ڄلاں کہ جتھوں ملک وفا دی حد مکدی تے تھیندا غازی دا آغاز۔ منوا ڳیا عرب دے رستم توں پیو وانگوں لڑݨ دا راز۔ توڑے پر شہباز دے کٹ ڳئے ہن، توڑے پر شہباز دے کٹ ڳئے ہن، تے کیتا بن پر دے پرواز۔ تہوں جنت دی ملکہ آہدی ہئی، ساݙی نسل دا غازی ناز۔ ہلو، نہ آکھو جا واہ حسین۔ ساݙی نسل دا غازی ناز۔ جیڑھے ویلے آکھو آپ دا دھڑ انج ہا، مرشد حسین دا سر مبارک انج ہا۔ اے تاریخ دا جملہ عرض پیا کرینداں۔ آکھو ہک ظالم آئے، مرشد حسین دا سر مبارک چا تے ڄلیا ڳئے۔ یزید کوں ونڄ ݙیساں، یزید کنے دولت ملسے، یزید کنے پیسے ملسن، دولت دی لالچ دے اندر آ کے ٻیا ہک ظالم آئے، آکھو مرشد حسین دی دستار چاتی سی، میکوں انعام ملسی۔ ٻیا ہک ظالم آئے، آکھو مرشد حسین دی انگوٹھی لہاوݨ دی کوشش کیتی ہے، میں او نم ݙسا سڳدا جیڑھے رنگ دے وچ لہیندا رہ ڳئے، لہا کے ڄلیا ڳئے۔ ٻیا ہک ظالم آئے، مرشد حسین دی نعلین مبارک چاتی سی، میکوں انعام ملسی۔ ٻیا ہک ظالم آئے، مرشد حسین دے کمر بند لہاوݨ دی کوشش کیتی ہے، مرشد حسین دی لاش ہلی ہے۔ ہلو۔ مرشد حسین دی لاش مبارک ہلی ہے۔ آ فرمیندن، ظالمو، کہیں میری دستار چاتی ہے، میں حسین چپ رہ ڳیاں۔ کہیں آکھو جیڑھے رنگ دے وچ انگوٹھی لہائی ہے، میں حسین چپ رہیاں۔ کہیں میری نعلین مبارک چاتی ہے، میں حسین چپ رہ ڳیاں۔ کہیں میری دستار چاتی ہے، میں حسین چپ رہ ڳیاں۔ ایہو میݙا کمر بند وی لہیندے وے۔ اتھائیں کر ہک جملہ سماعت فرماؤ۔ پڑھاں چا؟ نہ، اچی آواز میں۔ کمر بند دی میکوں لوڑ نہیں، تے میکوں پمدن ہور پھلاوے۔ کل فجری ویلے یارو پاکاں دے اتھوں لنگھسن عام کچاوے۔ نہ لاش میݙی بے پرد تھیوے، تے متاں بھیݨ میکوں ڳل لاوے۔ میں ہاں پابند شریعت دا، نہ حرف حسین تے۔